السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں۔ بل نوارا بندات کنیں ساری، اگر شما مئے چینل چر توار ءَ سبسکرائب نہ کتا اور المیا سبسکرائب بکننتے و اے نوار سرا یک لائکے ہم بجنیں۔ بیا بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے مرچیگیں نوارے ٹائٹلیں استاد شاہجہان داؤدی کہ آئیا وتی ویلیم یعنی کہ البم نمبر 26 شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ دیوانگ۔ و آ یک جیونی ءِ پروگرامے ءَ۔ نوں ما شمارا سرپدی دئیں کہ استاد ءِ سوت کجام اتاں و شاعر کجام اتاں و طرز کجام بیتگاں۔ استاد ءِ سوت ایں آسے مانداشت و زبادا، شاعر بوتا عبداللہ راہی، طرز بوتا استاد رسول بخش فرید ءِ۔ دگہ یک سوتے کمو کمو ہبر باز بازا پرشیت، شاعر بوتا عارف عزیز، طرز بوتا گیدی طرزے۔ دگہ یک سوتے دل ءِ درد ءِ دوا کن، شاعر بوتا عارف عزیز، طرز بوتا نور رحیم ءِ۔ و دگہ یک سوتے دلا چول جناں گم، شاعر بوتا مبارک قاضی، طرز بوتا مبارک قاضی ءِ۔ دگہ یک سوتے تئی ہاترا من وتا برباد کرت، شاعر بوتا عارف عزیز، طرز بوتا گیدی طرزے۔ و دگہ یک سوتے بیا بدے شراباں، بیاریں شراباں بیاریں، شاعر بوتا عبداللہ راہی، طرز بوتا نصیب مزار ءِ۔ و دگہ یک سوتے چو شے مریدا تئی، شاعر بوتا امجد رحیم، طرز بوتا عاصم بلوچ ءِ۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد شاہجہان داؤدی کہ ما آئی ءِ البم نمبر 26 ءِ سرا گپ جت و آئی ءِ شنگ و تالان کتگ ہم البم بی ایم سی پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ دیوانگ و آ یک جیونی ءِ پروگرامے ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، شمارا اگاں اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ المیا سبسکرائب بکنیں، پرچا کہ ما وتی چینل توکا کوہنیں نوارانی سرا شمارا سرپدی دئیں۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔